Bien le bonjour les amis, aujourd'hui on va apprendre à parler à une personne qu'on n'a pas vue depuis pas mal de temps. ننوح كده زقبرنا سبات حالا سبت زي رخيمنايو انتي نبلو كما يلا خامي كني خافا من خامي كني متطافينا شابنا قبلك مزعينت مالتيو اب سندن يوردان جيغري زلو بنجو ردا سلام يوردا ça fait longtemps الوا نوح خويني بلا مالتيو سند نيوردا نوح خوينو الوا comment vas-tu comment vas-tu كما يلغي يقولوا مالتي نوح خوينو كما يلغي ça fait longtemps مالت نوح خوينو comment ça va قاطع من ترحبي مالتيو يوردا ميلساج لشو bonjour Zened salam Zened oui ça fait vraiment longtemps نبحق نوح خوينو ça fait vraiment longtemps vraiment نبحق مالتيو longtemps نوح مالتيو ça fait vraiment longtemps. Je vais bien, merci. Je vais bien, merci. صبغ على الخوي غني اللي. Et toi, نسخاخي. Et toi, صغيرة تحطوا لها نسنت مالتيو. Je vais bien aussi. Je vais bien aussi. صبغ على الخوي أنا ون. Je vais bien aussi مالت أون مالتي أنا ون. يبلع له مالتيو je vais bien تلو. صبغ على الخوي يبلع له aussi أنا ون. أنا وين سر زحتته أنا وين سر ما لقو يلوها مالتيو. Je suis très content de te voir. Je suis très content de te voir. نعم رئيسي بتعمل تلني سنة دزبع زارب ولا بصري. نعم رئيس بتعمل تلني بلا مالتيو. Je suis très content de te voir. Te voir مرأي مالتي ترى دغمني. Je suis أنا بلا très بطعمي بزح مالتيو كونتون محقواس مالتيو كونتون دو تي فواغ نعاقم رأيسي بطعمي تحقوسي إلو ناسو حقواس يقلط لالو أبزش إلوها la dernière fois c'était il y a presque 2 ans je crois la dernière fois بدحروا غزي مالتيو بدحروا غزي c'était il y a presque 2 ans je crois مالت دحروا غزي ترى انا لوز عينتي مالتيو دحروا غزي سي c'était presque 2 ans je crois يدوا له موداتا قلت عمت قرنا يمسرني يبلا له كابزين رأي مالتيو كابزين رأي سي la dernière fois تدحروا غزي c'était presque 2 ans قلت عمت قينو يمسرني je crois مالت يمسرني مالتيو 2 ans voilà 2 ans قلت عمت مالتيو يوردا ميلسات لسعو oui exactement وانا بحق إلاتو exactement le temps passe très vite غزي قلت في زحلف le temps passe très vite غزي نبحق إيه قلت في زحلف نبحق إيه بعد يقول لكم زلهم أبحق بس أنا غاية قلت في حلف هلا غزي كتردنا بزا أوروبا أبزر لكم هاجر كصحف لكم كسابزي أبزر فيديو ترى لكم سبات أبزر لكم هاجر نايزز لكم هاجر صحف لكم بريس thank you le temps passe très vite غزي قلت في زحلف يلو مالتيو qu'est-ce que tu deviens انتي أنا سبكون كمالتي تسرح الغادو ولا انتي أبينا كنا تطلع مالتي qu'est-ce que tu deviens مالت كمي أنا سبكون كمي انتي كون كعينتي qu'est-ce que tu fais maintenant انتي كون كمالتي جي انت أخذت كبر لها actuellement أبزق زي إلا تحت ولا يرلا مالتيو سندش أمل سلا je travaille maintenant حجي صرح لخو dans une entreprise à Paris je travaille maintenant حجي صرح زلخو dans une entreprise بحال التكال كوينو à Paris مالتي à Paris بحال التكال صرح زلخو يجيبوا مالتي je travaille maintenant dans une entreprise à Paris حجي à Paris التكال بحال التكال يصرح لخو يلوا et toi صخاخي نسخ خيلوا يوردا سوري اسمتهم حواس لخو نسخ خيلوا مالتيو qu'est-ce que tu fais صخ انت تقبر لغي يلو حتى له تقبر لها صخ جي ابزك زي تقبر لغي الى حتوا et toi يلو ابزي
Et toi, qu'est-ce que tu fais? Qu'est-ce que tu fais? Fais مقبر معناتيو. Qu'est-ce que tu fais? حطوها حتى اللون تايت قبل لغيجي. Moi, il a mis ça sur le moi, année. Je travaille dans un hôpital. Je travaille dans un hôpital. Pourquoi j'ai dit dans un hôpital? Parce qu'il y a le voyelle, les amis. Regardez ici. Dans un hôpital. C'est le voyelle. Voyelle, malade. كلتنا أبزي ناي voyelle سرزقنا كاب اسن. ناب أزلو ناب حدا كريب تقولنا dans un. يبلا لكم مالتي زا كابي مسويت بلو. أنا moi je travaille dans un hôpital. Un hospitalier صراحة. يبلا مالتي. Je suis très j'allais dire n'importe quoi d'ailleurs. Je suis très occupé. Je suis très occupé. Je suis très occupé. busy. busy. هجي نبحق بلكم كلوس vraiment زي كنا سي très مالت كم زي بزح مالتي بزح busy يعني بتعمي busy مالتي بتعمي لحن بتعمي غورو بتعمي busy. Je suis occupé ترى تا traité سوا busy بلالو traité لكن بتعمي busy بلالو مالتي بتعمي بصراحة دب خالي كده صمود يتبع بتقولنا مش busy يا busy خاقولات نسرن فرطاس ولا حنسجن ولا يكونن ميل واشعو جن إلى تصوري يرد مالتي mais j'aime beaucoup mon travail mais j'aime beaucoup mon travail mais جن إلى تو بتعمي busy جن mais j'aime beaucoup mon travail جن نبحكي سرحية فوتو بزح فوتو سرحية بتعمي فوتو جيم يفوتو مالتيو beaucoup mon travail beaucoup بزح مالتيو beaucoup mon travail ناتي سرح مالتيو j'aime beaucoup mon travail alors سند شعلوا c'est super قال عينت مالتيو super نبحكي صبق مبارك قلوا مالتيو et la famille صدرا بيتك comment va-t-elle la famille comment va-t-elle صدرا خميالو يبلا مالتيو معناتو family كل غزي كم حنت فاميلي زغصر بزي تا فامي زرازلو نمنتاي تا فاميلي بالو نحنت فاميلي كم بزح حسابات كرنا وطرو منا حنت فاميلي امبر ترديهمني او بزح حسابات رزلو في تا فاميلي حنت فاميلي مسخون زلو تا فاميلي خص كم يالا يبلالو فاميلي ناس رزقون فاميلي مالتي ابتدرني هاجي فاميلي خم يالو قالن بالمش اي تا فامي كوم فاتيلا فاميلي خم يالو كم يالو فاميلي اللي حتى له يردات مسوليش او tout le monde كله مالتيو tout le monde va bien كلهم دحانيهم tout le monde va bien tout le monde va bien كله سب دحاني سلام الله merci il attend tout le monde va bien merci mes parents vivent مالت من بار مالتيو vivent من باري mes parents صدرابتي مالتيو ناتي صدرا mes parents نمنتاي ميل اللغة بزي اس غير زلغة مودة تاقا اس حاوسر زلغة صدرا بيتك حدا غل تسرد غنو مالتي أبغانا دغان كلتي كاب حدا نعرف سرد غنو mes parents vivent ينبرو toujours dans la même ville mes parents vivent toujours كل غزي dans la même ville أبحاد أن نتعدم أبتناك قدم يمزن نبرو زلو عينت مالتيو mes parents vivent toujours dans la même ville صدرا بيتك كل غزي أبحاد عدم يمزن نبرو dans la même ville مالت أفتناك قدم فيل أفتناك قدم عدم يمزن نبرو زلو تبلا لان سند مالتي سند يلواشعو c'est une bonne nouvelle c'est une bonne nouvelle c'est une دي capteur ساب une دولار c'est une bonne nouvelle نبحق حد صباح حدش نجار مباري c'est une bonne nouvelle صباح حدش نجار يلوان c'est une bonne nouvelle زي هجيب زغنا تقومنات قوليهم هم زغنا نختبلا سرد قولو c'est une bonne nouvelle on devrait se voir plus souvent زيجي نسب تطفيكا وي كم زي تراكم نعرقونكا on devrait se voir plus souvent تلكاو قصار تنلاقم كلالنا صحتي سوفا معنات 50% معنات 50 pourcentage 50 معنات كلكم سي كل غزي معطاو يكونن سوفا تبلا معنات 500 معنات تردخمني حسب ترى شو غطفا الحركه ترى معناتيو كم زي غزياس كنرى لنا كنرهب كلالنا يبلا السند on devrait قدنت مالتي كم زس كنقبر لنا يبلا له on devrait
se revoir, pardon. On devrait se revoir plus souvent. እንደገና በተደጋጋሚ ክንክእል ኣለና ይብላ ኣሎ ማለት እዩ የሩዳ ሽዕዊ ወ ሰብኸ ዊ ሰብኸ ወ ናብ ሓቂ ወ ካለኻ ዓይነት እዩ ወ ናብ ሓቂ on peut prendre un café un jour on peut prendre un café un jour ሓደ መዓልቲ ቡን ክንወስድ ንኽእልና ወይ ቡን ክንሰቲ ንኽእልና ማለት እዩ ጅወላቲ ምስታይ ብዋኽ ይሃሉ እምበር on peut prendre un café un jour ንሕሪላቶ هر معلتس بونكن ستي prendre un café بونكن نوصل نخلنا جيلا كم invitation تقبر الله مالتي on peut prendre موصاد مالتي تردهم un café أحد بون مالتي un jour حدا معلت مالتي حدا معلتس بونكن نوصل نخلنا بونكن ستي نخلنا مالتي avec plaisir لو أصلا دس نبرني سند بنسأل الله avec plaisir ça me ferait vraiment plaisir de parler avec plaisir comme je l'ai dit das ndabrani بدحريو ça me ferait vraiment plaisir de parler alors je pense que ça continue bien évidemment ça me ferait vraiment plaisir de parler un peu plus avec toi قرب مساق مزرب سي دسيبلني ça me ferait vraiment plaisir de parler un peu plus avec toi قرب እንደገና قرب እንዳቶ ተሳኺ ዘርብ مساقس دسيبلني دسكبلني ça me ferait دسكبلني معناته ça me ferait futur ça me ferait vraiment plaisir تاع de plaisir de parler تاع دسكبلني مزراب مساقي قرب مزراب مساقي معناته يرداش من ساتلو oui dato moi aussi enfin oui dato comme ça oui زبرتو مسون زنبر كنز مسركا oui زي لو سويدا تبلوك مالو moi aussi Anaoun. C'était vraiment une belle surprise de te voir aujourd'hui. Anaoun, c'était vraiment une belle surprise. نبحكي قد عنا surprise أنا صبت surprise أنا de te voir aujourd'hui. لما عندنا أقام رأيك سي نبحكي surprise أنا صبت surprise أنا قليلا ميل ساتلو يردا سنة تلواش أو Oui, la vie est pleine de surprises. La vie est pleine de surprises. Ouais, هوات بزح surprise زلوا بزح surprise. Comment on dit surprise en tigrinien? Tigrinien surprise طيب بحالسكا كم زي سبك فلت أي حالة نجار surprise قبلن كل خاص بتغرينيا مالتي. je pense que c'est fini ouais. سلازي كم زي قرنا مزرب من سبعة كنفتن خلنا مالتي تم فرنش كزاربو قالت تعقطوا بلو كم تقولوا جذب لكم أنبوبو كم دور دام زريو ترديهم مني ولا مناتي تريو أبناء كاريت كم زغبر تعلم تريو كاري نجار في مهرية كم سرعة خلاص بس حتى مهار له مزيهم كنت مهار قلت خلاص على إنما مالتي تم أن أدم بينهم أنا je pense que je suis un peu fatigué ce soir je sais pas que je suis fatigué mais j'ai un peu la flemme تم B1 بدون بحساب أن أدم كأب حساب قريب هرم ترى لكم تم كنت مهارو مدب لكم تتليفوني أب حبن عسرت لكم أب تيك توك مالتيو وي من الوقت بزغاص فركم خلين ده حبن عسرت لكم أبلكم أب تيك توك حبن عسرت وي تيك توك زيوركم سبعتك بس التليفون ديالكم كونتاكت تقدروا ندخلوا لكم مالت 0033 pour les personnes qui sont hors de France كا فرنسا وتصادر لكم مالتيو بس التليفون ديالكم. Alors oui, pour les personnes qui sont en France, bien évidemment, 06 50 25 61 30. Ka France WhatsApp لهم سبعتك. ما توقعكم بواتساب مالتي بواتساب كونتاكت قبرن تقولهم السرعة خلاص بزوب قبرنا أنا نمهار. Bien évidemment, pour les personnes qui veulent apprendre le français, ben voilà. Je vais vous souhaiter une excellente journée, une excellente soirée. Et bye bye, merci beaucoup d'avoir liké, commenté, de partager la vidéo, bien évidemment. Et c'est sympa d'écrire en commentaire aussi. Salut.